سلام كبرات تعزبتنا نلومي أبسهم نزخاب تزركحوا عبيت زيناتات حزنا لكم قريبنا لنا مكتالكم بخبرنا عدم أبسوانا أبالات مبل سالسان تشعات تنزري هاقر أغلقلوت نايون قعدة حن مزاخم مقلس أخم توهبهم تحبيرو يتي بعزاز ما أخذ سلطنا هاقر أغلقلوت كورين الدمساي قده بسلستنا حساس توهب مقلسي أبالات سالسان تشعات تنزري هاقر أغلقلوت ناب سوا مورديهم كل التعمامات كمزلوهم دحر مقلاس نسو دماني عسر تخل أكادامي وتمرتهم نمززامن مفتسام هاقر أغلقبهم مخانون يتعزازي نتم أبالات الزخاخيرو أزاز ما أخذ سلطنا سوا مقلسيو من سيات أكاديميون موياون بقعتهم بمبراغ كاب صبيبات حساسباتات وصيوم هاغراون زيغنتاون الرايا كمعبلو أمراون أكلاون دلدلاون نينم دما هاغروم كهانصلو علاونت كوحسن تثبيت كم زغبرلهم أبرهيو خبلا معكنا زينا إرترا أقاليحين اتم أبالات أبساوا أبصنحلو ناي حدا عامت أوان أكاديمياو تمرتي كمون وتهدراوي بوليتيكاوي سبورتاون مأتتاون نطفتات كم زمالو كونيل دمساي قده قليصو منغستي كل زدليوم مسرتاو قربات أداليلهم كم زلو زغلصه كولونيل دبساي قده نستوهبهم تمرتن سلطنان بزغبا تخاتاتيلهم بروه مصايم كوحسو كم ززخاخروم كاب إرترا زتفناو زينا يحبر كونتات إثيوبيا أبز حلف سمنون الشغال خوينو قدنيلو إتن تግራይ ማእኸል ዝገበረ ሻቅሎት ዳግማይ ምውላዕ ኩናት ፌደራል መንግስቲ ኢትዮጵያን ተጋሩን ሕጂውን ስክፍታታቱ እናዓረገ ይኸይድ ኣሎ ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ድሕሪ ኣብ ምዕራብ ትግራይ ሸረሪና ኣብ ዝበሃል ከባቢ ዝኸፈተ ኩናትን ድሕሪ ናይ ሰዓታት ውግእ ደው ምባሉን ሕጂውን ንትግራይ ምኽባብን ሓደሽቲ 8 ክፍለ ሰራዊታትን 4 መካናይዝን ናብ ትግራይ ፀጊዑ ቃታ ንምስሓብ ኣብ ተጠንቀቅ ከም ዘሎን ብወገን ትግራይ ዝርጋሕ ዘሎ ዜናታት የረጋግጽ ውግእ ሸረሪና ብወገን መንግስቲ ትግራይ ጥራይ ዝተገልጸ ኮይኑ መንግስቲ ኢትዮጵያ ዝኾነ መብረይኹን መግለጺ ኣይሃበሉን ኮይኑ ግን እቲ ኩናት መንግስቲ ኢትዮጵያ ከም ተኸፍተ መረጋጋጽ ዘቕረበ ቢቢሲ ብዙሕ ዕንወት ከም ዘወረደውን ገሊጹሎ ናይ ቅድም ሚኒስተር ምክልኻልን ትግራዋይ መስራት ብልጽግናን ዶክተር አብርሃም በላይ እቲ ኩናት ብሕወሓት ኣብ ሸረሪና ከም ተኸፍተ ገሊጹ እኳ እንተነበረ ድሒሩ ግን ዝሃቦ መብርሂ ወይ ብዛዕባ ኩናት ደው ምባሉ ዝገለጸ ነገር የለን بጌታቸው ረዳን ጻድቃን ዝምርሑ ናብ ብልጽግና ተጸጊዖም ደሞዝ ብልጽግና እንዳበልዑ ንሕወሓትን ወተሃደራዊ መራሕቲ ትግራይን ክጸርፉ ዝውዕሉ ዘለው ካብ ትግራይ ዝኸብለሉ ተጋሩ መንግስቲ አብይ አሕመድ ኣብ ልዕሊ ትግራይ ስጉምቲ ክወስድ ክጽውዑን ከለው ኣኼባታት እናወደቡ ድሕሪ ስዕረት መንግስቲ ትግራይ ንሶም ዘቕምዎ መንግስቲ ከመይ ክኸውን ከም ዘለዎ ክዝትዩ ይረኣዩ መንግስታውያን ማዕከናት ዜና ኢትዮጵያውን ንኣኼባታቶም ሙሉእ ሸፈነ ክህብኦም ይረኣዩ ኣለዋ بخال وجن منجس تجري زبط نبهراو برست بزبلارس زلا علو أنصار منجس إثيوبيا تقاومون مورد دابن أبز حلف سمونون كتسيل قنيو أتي أبستفعل على زبطات تجري أبالات سطان سرحتنيات منجسن كايز غني أخيباتات حزب تجري سلامو قبل علم قابر أبي أحمد رايز رجاجس مخان بمجلاس سائل كخبت موت نسراوي إثيوبيا دمسيسكا أبي أحمد ملاي أمارات زيبلو أمارات مخانو بحلفتن تساتفتن أخيباتات كجلس يسمع ساعات بلصقنا ولا كواز تفعلوا يبرزعات أو تقامت انتلوون بفلاي أولانا أورومون فانونا يمحرن أزيو مسكات خوينو منتلوون كل معكنا زينا إثيوبيان قدام منستر إثيوبيان بعلو خي طرفه حزب إثيوبيا قبل الحوحات مالت بتقراي كيمت زفرح زل حيلي كل عال صعوق وسكواس يكايد الله قدام منستر إثيوبيا أبم حرا خيدو حزب زجاج قالاتنا تتقمه حزب حرا قبل الحوحات بخال أزراربا قبل الحزب تقراي كل عال كصوعن كله أبناء أورومو تلفزيون قريبون حزب أورومو زرليو ناصنت كم زعاتر بمغلاص نزي ناصنت خمنتلو زحاسب كاب تግራይ ዝብገስ ሓይሊ ከም ዘሎ ብምግላጽ ዕድመ ስልጣን ኦሮሞ ንምሕላው ህዝብ ኦሮሞ ክቃለስ ክጽውዕ ይስማዕ ኣሎ أمريكان إسرائيل قبل على إيران دحر زخفته كويناتن بزح أن ودحر مسعابون حجون تكوينات جنا معلبي أي ترخولون. إتي قبل على أمريكا ونكبير كتوان بوليتيكاون هاسيا أوريدو زلو كوينات أمريكا كابت كوينات مواز أو نمركاب كابزح انت سعرت إيران وينجن مصاب بهرمز بمعصاو حجون دليتم كمال ألوم يسوع اللو.
እቲና ኣሜሪካን ኢራን ንምሽምጋል ፓኪስታን ተጀሚሩ ዝነበረን ብዙሕ ጉዕዞ ዝኸደን ልዝብ ዕርቂ ኣሜሪካ ኢራን ብፍሽለት ድሕሪ ምዝዛሙ ናብ ኩናት ምምላሰን ዝዝከር እዩ። ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ እቲ ኩናት ድሕሪ ምጅማሩ ቁሩብ ሰሙናት ኩናት ተወዲኡ ዝብል መግለጽታት ይህብ ነይሩ። እቶም ቀንዲ ፈጠርቲ ሽግርን ንኣሜሪካ ኣስጋእትን መራሕቲ ኢራን ከም ዝተቐትሉን እቶም ተሪፎም ዘለዉ ልዙባት ምዃኖውን ብተደጋጋሚ ይሕብር ነይሩ። ኮይኑ ግን እቶም ንሓድሽ መሪሕነት ኢራን ዝተቐበሉን ካብ ሞት ዝተረፉ መራሕቲ ኢራን እውን ሕነ ንምፍዳይን ምስ ሓይሎም ከም ዘለዉ ንምርኣይን ደገፍቲ ኣሜሪካ ዝኾኑ ኣገረባብቲ ሃገራትን ካልኦት ሃገራትን ምድብዳብ ሓይሎም ከርእዩ ጸኒሖም ኣለዉ። በዚ ድማ እቲ ብልጭ ጥፍእ ክብል ዝጸንሐ ዝርርብ ሰላም ፓኪስታን ተስፉ ጸንቂቑ ኣፍ ደጉ ዓጺዱ ድሕሪ ምስንባቱ ኩናት መሊሱ ተጓሃሂሩ ኣሜሪካ ንኢራን ብምድብዳብ ሕርቃና ክተውፅእ ከላ ኢራን እውን ናብ ማዓስከራት ኣሜሪካ ዝበለቱ ሃገራት ዕራብ ግብረ መልሲ ብምሃብን ንዕጡቕ የመን ሕቱ ኣብ ቀይሕ ባሕሪ ብምልኣኽን ንዓለም ኣጨኒቓ ትርከብ። ንመጻብ ሆርሙዝ ብምዕጻው ጎረሮ ዓለም ኣጽቢባ ዘላ ኢራን ንቀይሕ ባሕሪ እውን ብሕቱ የመን ኣቢላ ኣብ ምድንዳን ትርከባላ። በዚ ስጋት ዝኣተዋ ኣሜሪካ ድማ ምስ ኢራን ንምልዛብን ኣብ ስምምዕ ንምብጻሕን ማዕጾ ፓኪስታን ድሕሪ ምርጋጡ ናብ ዖማን ገጻ ብምቕያር ዕፉን ብሽፉኑ ከም ዝምበሃል ዖማን ምስ ኢራን ብዘራኸባ ዶብ ሆርሙዝ ኣቢላ ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ድልድል ብምዃን ዘተ ሰላም ኣሜሪካን ኢራንን ኣቀራራቢት ኮይና ተቐልቂላ ቐንያ። ፕሬዚደንት ዶናልድ ትራምፕን ካልኦት ሰበስልጣን ኣሜሪካን ድማ ዝርርብ ሰላም ኣሜሪካን ኢራንን ኣብ ዖማን ተስፋ ዘለዎ እዩ ኣብ ስምምዕ ቀሪብና ኣለና እንዳበሉ ቅድሚ ፈረስ ዓረብያ ከጋልቡ ቐኒዮም። እቲ ክንፈራረም ሓደ መዓልቲ ተሪፍዎ ናይ ሰዓታት ጉዳይ ተሪፍዎ ክበሃለሉ ዝቐነየ ዘተ ዖማን ግን ኣብ ዕፁ ማዕጾ ምብጽሑ ይንገር ኣሎ። ካብቲ ቦታ ዝተዘርግሐ ዜና ከም ዘረጋግጾ ኢራን መጻብ ሆርሙዝ ምኽፋት ዝውስን ሓደን ጥራይ ምዃኑ ገሊጻ ኣላ። ንሱ ድማ ኣሜሪካ ናይ ቴህራን ቅድመ ቁነታት ሙሉእ ብምሉእ ክትቅበል ጥራይ ከም ዘለዋ። ወፃኢ ጉዳይ ኢራን ዓባስ ኣራጋቺ ነቲ ዝርርብ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መግለጺ ንሕና ምስ ዖማን ንገብሮ ዘለና ዝርርብ ነቲ ኣብ መንጎ ኢራንን ዖማንን ኣብ ክልተ ጫፍ ሆርሙዝ ዘሎ ዶብ ንምምሕዳር ዝምልከት ጥራይ እዩ ድሕሪ ምባል እቲ ዝርርብ ኣብ ምውድኡ እዩ። በዚ ስምምዕ ግን ወሽመጥ ሆርሙዝ ይኽፈት ማለት ኣይኮነን ክብል ገሊጹ። ወሽመጥ ሆርሙዝ ንክኽፈት ኣሜሪካ ብኢራን ዝቐረበላ ቅድመ ኩነት ሙሉእ ብምሉእ ክትቅበል ከም ዘለዋ ዝተፈላለዩ ሓለፍቲ መንግስትን ወተሃደራውያን ኣዘዝትን ኢራን ይገልጹ ኣለዉ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ፕሬዚደንት ኢራን መስዑድ ፔዜሽኪያን ናብ ስልጣን ናይ ዝደየበሉ ካልኣይ ዓመት ኣመልኪቱ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ኢራን ንዝርርብ ድልውቲ ምዃናን ብዝርርብ ጥቕምታታ ክትዕቅብ እንድሕር ትኽእል ኮይና ናብ ኩናት ዝኸይድ ምኽንያት ከም ዘይብላን ገሊጹ። ንሱ ኢራን ብዝርርብ ናይ ሊባኖስ ውግእ ደው ክተብል ኣብ ልዕሊያ ዝተወሰነ ማዕቀብ ከተልዕል ምኽኣላ ድሕሪ ምግላጽ ንሃገራዊ ረብሓ ዘይጎድእ ዝርርብ ክትገብር ድልውቲ ምዃና ኣረጋጊጹ። ንሉኣላውነት ኢራን ወይ እውን ንዓቕሚ ምክልኻል ሓደጋ ዘውድቕ ስምምዕ ክትገብር ግን ድልውቲ ዘይምዃና እቲ ፕሬዚደንት ገሊጹ። ኢራን ካብ መትከላታ ነቕ ከም ዘይትብል ዝሓበረ እቲ ፕሬዚደንት ኩናት ዝቕጽለሉ ዘሎ ምኽንያት እስራኤል ኢራን ኢዳ ክትህብ ዝሓዘቶ ውጥን ምዃኑን ነዚ ድማ ኢራን ብዝኾነ መንገዲ ከም ዘይትቕበሎን ኣረጋጊጹ። ብቕትለት ሓንቲ መንእሰይ ተኸሲሶም ንሕልፈት ዝተፈርዱ ክልተ መንእሰያት ቤት ፍርዲ ትግራይ ብናጻ ክፍትሑ ፍርዲ ሂቡ። እቲ ኣዘራራቢ ጉዳይ ናይ ካይዳ ፖሊሳዊ ምርመራን ፍርድን ትግራይ ኣብ ጥርጠራ ኣእትይዎ ይርከብ። እቲ ጉዳይ ቅድሚ 3 ዓመት ዝተፈጸመ ኮይኑ ኣብ ርእሲ ከተማ ትግራይ መቐለ ሓንቲ ዘውዱ ሃፍቱ ዝተባህለት መንእሰይ ብዘስካሕካሕ ተቐቲላ ትርከብ። እቲ ኣዝዩ ዘስካሕካሕ ቀትለት ህዝቢ መቐለን ኩሉ ዝሰምዐን ኣሰንባዲ ነበረ። እታ ምስ መሓዙታ በዓል ኣሸንዳ ንምብዓል ኢላ ካብ ገዛ ዝወፀትን ኩሉ ነቲ በዓል ዘንጸባርቕን መልክዓ ዘድምቕን ኣልባሳታ ለቢሳን ከላያ በቆጻጽራ ግእዝ ብ13 ናሕሲ 2015 ምሸት ብዘስካሕ ቀትለት ተቐቲላ። ምርመራታት ኣብ ዝቐጸለሉ ድማ ክልተ መንእሰያት ብጥርጣታት ተታሒዞም ናብ ፖሊስ ቀረቡ። እቶም ፖሊስ ተጠርጢሮም ኣብ ምርመራ ዝኣተው ክልተ መንእሰያት ሓደ ወዲ ኮሎኔል ገብረስላሴ በላይ ዝተባህለ ሽዑ ኣዛዚ ክፍለ ሰራዊት ኣርሚ 22 ዝነበረ ሕጂ ድማ ምክትል ኮሚሽነር ፖሊስ ትግራይ ዘሎ ክኸውን ከሎ እቲ ካልኣይ ድማ ናይ ቀረባ ዘመዶም ብምዃኖም ነቲ ፍርዲ ጽልዋ ከይገብር ካብ ሽዑ ተፈርሐ። እታ መዋቲት ድማ ኣቦ ኣዋርድያ ኮይኑ ኣዲኣ ድማ ስዋና ፀመቃት ዘዕበይዋ ንሳ ድማ ንኩሉ ማሕለኻታት ናብራ ሰጊራ ናብ ኮሌጅ ብምእታው ብተሓሕዛ ሕሳብ ቀዳማይ ዲግሪ ዝረኸበት መንእሰይ ነበረት። መስርሕ ፍርዲ ክሱሳት ድሕሪ 2 ዓመት ምጉታት ካብ ፖሊስ ናብ ቤት ፍርዲ ምስ በጽሐ ቤት ፍርዲ ቶም ክልተ መንእሰያት ገበነኛታት ምዃኖም ብምግላጽ ንሕልፈት ክእሰሩ ብይኑ ሃበ። ኣብቲ ፍርዲ ዝተዋህበሉ መዓልቲ ብስድራ ቤትን ፈለጥትን ክሱሳት ኣብ ቤት ፍርዲ ዕግርግርን
أبلع لديانو مفر راحن كوانتا سعبة قداي فرد بمركبها أب حزب مقالن سدرابيت مواتيتن أفويتا فتأرى سدرابيت تخصصتي نايك باي مسلم تتقيمهم نابل علواي بيت فردي يقباي كوانتا بلو لعلواي بيت فردي تقرايقن نتفرد خمزة اللوو أصدقو سدرابيت تخصصتي بوون سلازي عاقبو نسبر سماع بيت فرد زبهال ترعانا مقربو اتلعلواي بيت فرد سلطان زلوو سبر سماعي بيت فردي اتو قداي مليسو مرمراخ قبرلو عزيزي اتي مرمراخ قبرلو ستديلي موبايل ناي قداي كوينو قد موتاز تراخبوتومن كالو مسوس تاساسر حبريتاتات نيرو تبايلو يمنلو اتسبر سماع بيت فرد استبهال دما كيلا ديجيتالاو مرمرا كاب هاقراو دحنة تيبيا نتزرربات مرميرو رؤيتو كهب زبل تزاز نا بوليس أغربها بوليس تقراي أمونغو تقراين إتيبيان بزرلو خونتات كيلا خمس آي كالكون زبل ملسي أغربها اتخيلا مترقام ديجيتالاو مرمرا بزي مقرابو تراي وخول مورتعو آي كرابن بزبل مقدما تمال ربو عبزو على بيت فرد تقراي نتم بتاحتواي بيت فردن لعلواي بيت فردن قبل نجهات تبايلوم نحلفز تفردو خلطة منسيات بناس أخفتحو أزازا اتي أزالابو خوين زلو قداي زم كسات بمنتاي مرتعو ديم نحلفت تفريدوم نيروم ناي موبايلين كالي دركباتن ترقم شعون سعو زي تقبرن منتاي ناي عشران كالي مرمراتاتن كاي تقبرون ديوم هيو السبات فيهم تبايلو مستخص والكاسبات زحاتت ناي مرتعو عبزك زيزي بزولو بوليتيكاو قداي اي ترخبن تبايلو وياب كايد خصنحو ويون بخبيرو حسكوز و اي قبعون دوز بالحتتات حجون ملسي زي ترخبوم يوم اتقداماي فردز تهوال مرتعوتات زي تقلص اللو قداي قتلت زامن سي ديجيتالاو تحستو زترقم اي ترخبن بمبال نتوم كسات ناس عمل قاقوم كونتات بيت فرد تقراي أبترترها Now it's time to subscribe my channel. Thank you. تقرأ تعزبتنا نلوم زدالنا يا مدب نزي مسل نيرو نزي channel المعباي لايك سابسكرايب كتقبرو الناس آخرنا سسنايو ازي ايري 591 ايري 591 نيرترا كبابن عالمنا بزقدسو زينان كالا قدس فصاميتاتن كومون ባህላውን ማህበራውን መደባት ዘቅርብ ዩቲዩብ ቻናል እሪ 591